میں ویلکم آکھسا جناب محترم ممتاز مونی صاحب سکھو تو ساڑی اس محفل زینت ملک اسرار صاحب کھبل تو جناب شہوی صاحب سکھو تو اور جتنے بھی انہوں نے ہمراہ مہمان ہیں جی اساں ویلکم آخنے ہیں خوش آمدید جی ہیں بسم اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جتنے بھی معزز سامعین کرام اس میدان وچ موجود ہو سارے کی میری طرفوں اور ساتھی شیر خان بابر ساون صاحب کی طرفوں اور ساڑی اسٹیم کی طرفوں السلام علیکم بہت السلام دوستو اج دی اس خوبصورت محفل نبانی میرے بھائی فخر دلڈالا جناب راجہ ساجد صاحب بڑی خوبصورت محفل منعقد کی تھی انہیں پیار اور محبت نے یاد کیا تو تسانی خدمت حاضر ہو گیا کوشش کرسا جو کچھ اصا دوے برا جاننے ہاں تسانی خدمت اچھے تو اچھے انداز نال پیش کرا ہر ایک گانے والے بندے کا اپنا انداز ہے کوئی بندہ کسی کی پسند کرنا کوئی کسی کی پسند کرنا اس نے مجھے زور اور ڈاڑ نہیں لیکن جس طرح تسا پرانی چاہت ہوئی انشاءاللہ اسا کوشش کرسا کہ تسا نے معیار پر پورا ہو رہی ہے سارے علاقے بھی چونکہ ماڑا تلک کسی علاقے نہ لے اور بابر ساون صاحب سارے مہمان ہیں کوشش کرے کہ دل کھولی کے انہیں کتاب دیا ہے اور انشاءاللہ تو سب کی بہت ہی خوبصورت بہت ہی اچھی محفل سناسا آج نہیں جڑی تقریب سعید ہے راجہ بلال صاحب والد راجہ خالد حسین انہوں نے شادی اور خانہ بادی نے سلسلہ ہے اور دیگر جڑے مہمان گرامی سرپرستی والا جناب راجہ خادم صاحب راجہ بشارت صاحب راجہ عدالت صاحب اور مہمان خصوصی سید مظہر حسین شاہ صاحب سید وسیم حسین شاہ صاحب دلدالی نے تعلق ہے ٹھیکدار ظہور صاحب آفز قاسم صاحب ڈونگی راجہ احتشام صاحب موڑا فاطمہ راجہ کاری ڈونگی راجہ افتخار صاحب دلدالا راجہ صدر صاحب نارا تبسم پٹی صاحب کیک بدال اور راجہ حسن صاحب کنیال برزیانہ مرزا محبوب آدی آجی سائیں عدالت صاحب بینس راجہ تارک درویش صاحب دیوی اور راجہ فیاض صاحب سواوا سارے امران تہ دل نال مشکور ہاں کہ تسا اپنا قیمتی ٹائم کڈیا ساڈی بزم کی رونق بخشی نے ایک دفعہ صدقے دل نال حضور آقا نمودار تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا بلند آباد نال کلمہ پڑھو بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ پیر نصیر الدین نصیر سرکار لکھیا کہ رونقا میلے گلا باتاں تے درشن شام سویرے رونقا میلے گلا باتاں تے درشن شام سویرے تے یارہ نال نصیر بہاراں تے یارہ باج انیرے بسم اللہ جی چند منٹ صاحب اس کے بعد میں پھر سے بسم اللہ جی
ਸਾਡੀ ਵਦਨ ਵਿੱਚ ਮੇਰੇ ਪੋਤਰਮ ਮਦਰ ਕਮਰ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਕੇ ਵੀ ਅਸਾਂ ਆਪਣੀ ਵਦਨ ਵਿੱਚ ਵੈਲਕਮ ਆਣੇ ਹਾਂ ਔਰ ਮੇਰੇ ਭਾਈ ਤਬਸੁਮ ਪੱਟੀ ਸਾਹਿਬ ਰਾਜਾ ਆਸਮ ਸਾਹਿਬ ਮਿਰਜ਼ਾ ਸ਼ਾਹਿਦ ਸਾਹਿਬ ਜੀ ਜੀ ਬਹਾਦਰ ਚੌਧਰੀ ਅਲੀ ਸਾਹਿਬ ਨਾਡਾ ਔਰ ਚੰਦ ਪਰਦੇਸੀ ਭਰਾ ਅਦਰਸ ਪੱਟੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਮੁਸ਼ਹਦਾ ਸਾਹਿਬ ਰਾਜਾ ਆਕਮ ਸਾਹਿਬ ਇਫਜ਼ਾਲ ਮੋਗਲ ਸਾਹਿਬ ਰਾਜਾ ਦਨਿਆਲ ਸਾਹਿਬ ਫਖਰੇ ਪਟਵਾਰ ਸਾਹਿਬ ਜੀ ਮੇਰਾ ਸਾਰਾ ਬ੍ਰੰਡ ਜਾਤ ਅਸਵੇ ਮੂਲ ਅਗਾਜ਼ੇ ਮੈਂ ਹੁਣ ਦੱਸੂ ਰਾਜ ਨਿਸਾਰ ਯਾਵਰ ਸਾਹਿਬ ਸਕੀਦਾ ਸੀ ਅਤੇ ਸਾਡੇ ਭਾਈ ਰਾਜ ਮੌਸਮ ਸਾਹਿਬ ਜੀ ਤੋਂ ਸਕੀਦਾ ਸੀ ਭਾਈਆਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸਾਂ ਦੋ ਹੀ ਭਾਈ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਕੋਈ ਜਾਣੇ ਆ
ਤੁਸਾਂ ਸਾਹਿਬਾਨਾਂ ਦਾ ਦਿਲ ਖੁਸ਼ ਕਰੀਆ ਸਭ ਤਾਰੀਫਾਂ ਸੋਹਣੇ ਰੱਬ ਦੀਆਂ ਜਿਸ ਮੌਲਕ ਨੇ ਤਾਬ ਦਿੱਤੀ ਜਿਸ ਸੋਚਣ ਨੇ ਮਤ ਦਿੱਤੀ ਸਭ ਤਾਵਾਂ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਸੋਹਣੇ ਦਾ ਵੈਲਕਮ ਆਖਣਾ ਮੈਂ ਬਜ਼ਮ ਨੇ ਅੰਦਰ ਜਿਤਨੇ ਵੀ ਸਾਡੇ ਮੌਸਮ ਮੋਹਤਰਮ ਚਾਹੁਣ ਵਾਲੀ ਸਾਰੇ ਕੇ ਵੈਲਕਮ ਆਖੜਿਆ ਸਾਹਿਬਜ਼ਾਦਾ ਪੀਰ ਗੁਰਦਾਸ ਸ਼ਾਹ ਸਰਕਾਰ ਨੇ ਗੁਰਬਾਈ ਬਈ ਵੇਖੀ ਸਭ ਤੇਰਾ ਲੁਤਫਰ ਕਰੋ ਮੈਂ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਮੈਂ ਕੀ ਤੇ ਮੇਰੀ ਮਜਾਲ ਕੀ